салому алайкум раҳматуллоҳи ва баракатуҳ. Ва алайкум салом раҳматуллоҳи ва баракатуҳ. дуои падарамон ҳазрати Одам алайҳиссаломро тафсир мекардед вақти тавба кардан ба сӯи Аллоҳ гуфтиянд. Бале ҳазрати Одам алайҳиссалоту вассалом вақте ки Аллоҳ таоло эшонро аз ҷаннат ба замин партофт ва вақте ки ба замин афтодан ҳамроҳи ҳазрати Ҳавво алайҳиссалом ба сӯи Парвардигори олам бозгашт карданд. خیلی که الله تعالی در سوره اعراف نقل کرد گفتند که قال ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین. پروردگارا ما به نفس خویش ظلم کردیم. ربنا ظلمنا انفسنا، پروردگارا ما به خویش ظلم کردیم. و ان لم تغفر لنا، اگر تو ما رو مغفرت نکنی و ترحمنا، ما رو رحم نکنی، لنکونن من الخاسرین، ما از جمله ضرر دیدگان میشویم. وقتی که این دعا را کردند الله سبحانه و تعالی توبه آنها را قبول کرد، دعای آنها را قبول کرد. شیطان که توبه نکرد و بر گناه بر دوام رفته ایستاده است، او را الله تعالی هدایت نکرد و او را گمراه کرد. بنابراین کسی که خواهد به آدم علیه السلام پیروی کند، پس به گناههای خود توبه کند، روی به الله تعالی آرد. والله اعلم.